ٺيڪ آ بابا، ٺيڪ آ، ٺيڪ آ، توهان جو ڪم اڄ ئي ٿي ويندو، ٺيڪ آ. ڏنو ڪاٿي مري ويو، صبح جو ٻڪرو باقي کي پيو آ، پاڻي اڃا ان کي گاهه. او ڏنا، او ڏنا. جي جي ڀوتار، جي جي، حڪم ڪيو ڀوتار. اڙي نڀاڳا ڪاٿي مري وئين آهين؟ ڀوتار مان اندر هيس، حڪم ڪيو سائين. ٻڪرو وٺي آيو، ان کي پاڻي شاڻي پيار. جي جي پياريان ٿو بابا، پياريان. ٺيڪ آ ڀوتار، مان وڃان ٿو بابا. ٺيڪ ٺيڪ. ڀوتار هي ٻڪرو ته منهنجو ڏٺل آ. اڙي ڪاٿي خواب ۾ ته نه ڏٺو هوندين نڀاڳا. نه ڀوتار، خواب ۾ ٻڪرا ٿا اچن، هي ٻڪرو حشمت وارن جو آ. ڇا؟ حشمت وارن جو؟ ها، مون کي ڏٺل آ، مان ڏٺو آ انهن جي گهر اهو ٻڪرو. اڙي نڀاڳا ڪوڙ نه هڻ، هي ٻڪرو مان ورتو آ مرچ وارن کون. مان صحيح ٿو چوان ڀوتار. جي ائين ٿيو ته مرچ وارن کي مان لڪ ۾ وجهندس. جي جي. ٺيڪ آ، تون وڃ ڪم ڪر پنهنجو. وعليڪم السلام. حشمت ڪاڏي پيو وڃين؟ ڪمدار بس ڳالهه نه پڇ، اسان جو ٻڪرو گم ٿي ويو آهي، 2 3 ڏينهن ٿي ويا آهن، ڏاڍو پريشان لڳا پيا آهيون، ٻڪرو اسان جو لڀي نه پيو، ان حساب سان گهمندا ڦرندا هتي مڙا لڀي ويندو. حشمت تو وارو ٻڪرو ڀوتار مور جي اوطاق تي بيٺل آهي، سمجهئي اهو ڀوتار ورتو آهي ٻڪري، هلو ته مان توهان کي وٺي ٿو ڏيان، ڏسو اهو توهان جو يا ٻيو آهي. اها ته مهرباني ڪري اچو اچو هلو. حشمت اڄ ڪيئن پهچي پيو آهين اسان وٽ؟ بس ڳالهه نه پڇ، اسان جو ٿي ويو آهي ٻڪرو چوري ٿي ويو آهي، 2 3 ڏينهن ٿين اسان ڏاڍو پريشان لڳا پياسي، ڪمدار توهان جو ٻڌايو ٻڪرو رئيس کي ڪو معنيٰ ڏئي ويو آهي، ته انهي حساب سان توهان ڏي اسان آيا آهيون. اڇا ٻڪرو هڪڙو مون ورتو آهي، پر ها هن مون کي ٻڌايو پهرين به ته توهان جو ٻڪرو آهي، پر حشمت اها ڳالهه صحيح نه ٿي لڳي، اسان جي ڳوٺ ۾ ۽ چوريون هاڻي انهن کي مان اهڙي حالت ڪندم، مرچ وارن جون چوريون ڪندا ويندا آهن ۽ تنهنجو ٻڪرو چوري. ٻڪرو ويس مان جو ٿي ويو آهي، مهرباني توهان ڪيو مان اسان کي واپسي ڪريو. ٺيڪ آهي مان ٻڪرو ته توهان کي ڏئي ڇڏان ٿو، خير آهي ڪا ڳالهه ناهي، توهان اسان جي ڳوٺ جا آهيو، باقي ها باقي مرچون ۽ غمون سان هاڻي جيڪي حالت ڪنداسين نه ڪامدار. جي جي ٻڌاء. هنن کي هاڻي جو هاڻي گهرائي ڪنهن به حالت ۾ هاڻي هاڻي هنن کي ٻڌائينداسين پاڻ کي ڇا ٿا سمجهن. ٺيڪ آ ڪامدار ائين ڪر هنن کي ٻڪرو ڪڍي ڏي. جي جي. خير مهرباني. اچو ماما. ٺيڪ آ مهرباني توهان جي وڏي وڏي قرب بابا. يار رمو، تون چوري ڪرائي ڦاسائي ڇڏيو آهي هتي، هاڻي هتان نڪرون ڪيئن؟ ها يار تنهنجو بابا به اهو پاڻ کي ڇڏيندو نه. بابا ڪوئي ترڪيب ڪندو هتان نڪرڻ جي، پر آئنده جي لاء چوري ناهي ڪرڻي. هي ته ڪروائي اٿئي، هاڻي ڦاسي کان هتان. نه دادا، شاگرد نه هجان ته پاتاري اتي ڦٽي ڪري ماري ڇڏيان. يار مان چوري نه ڪندم ٻيهر. ڏس سائين ڪيئن نه چوري ڪندين، نڪران لڪ به. ڏسون ٿا بابا ڪو ترڪيب ڪري. بابا کائينداسين ڇا، چوري نه ڪنداسين. ڪهڙي اسان جي ڊيوٽي آ، چوري نه ڪنداسين کائينداسين ڪيئن. السلام عليڪم. وعليڪم السلام. حڪم ڪر چاچا. مور سان ملڻو آ. ها وري سڏي ٿو اچان پر ڀوتار ته هن ٽائيم ننڊ آ. ها الا ڪندو اٿي پوندو تون سڏي اچين. ضروري ڪم آ. ها ضرور ڪم آ. ٺيڪ آ بس تون تائين تي ويهه. السلام عليڪم چچا. وعليڪم السلام. خوشي جا خير. چچا اڄ ڪيئن پنڌ پيا هو؟ بس ائين مرچو جيڪو مان جو پٽ آ اهو بي قصور آ انهي کي ڇڏايو. چاچا توهار پٽ مرچو جيڪي ڪم ڪيا آهن ڳوٺ اسان جي ۾ اهي ڇڏائڻ جي لائق ناهي. بس سائين جيئن به ڪيو اهي ڇڏائڻو آ. هن چوري جو ٻڪرو مون کي ڏنو آ هن کي مان نه ڇڏيندس. هن کي ڇڏايو بابا مهرباني ڪيو مان ڏي ڏسو هن کي نه ڏسو بس اهي ڇڏائڻو آ. چاچا هڪ ته تنهنجي اڇي ڏاڙهي کي ڏسي ڪري اسان کي شرم ٿو اچي. پر توهان جو پٽ ائين نه ڪرڻ کپي، هن کي سمجهائجو هاڻي مان ڇڏيندومانس، تنهنجي اڇي. ٺيڪ آ ڀاء ٺيڪ آ سمجهي ويس. تنهنجي اڇي ڏاڙهي ڏي ڏسان ٿو مان. ٺيڪ آ سائين. ٺيڪ آ مان هاڻي ئي فون ڪيان ٿو ٿاڻي تي، هن کي ڇڏائي ڇڏيان ٿو، ٺيڪ آ چاچا. ٺيڪ آ ٺيڪ آ. يار امو مان اڳنا نٿو هلي سگهان. اڙي نڀاڳا هل نه مرچو وقت ٿورو پنڌ پيو هل هلندا. نه مان ٿڪجي پيو آهيان. پوء ٿڪجي پيو آهين تون سامهون ڏس. ڇا ڪيون يار هن کي. انهي کي ڪاهي ڪري هلندائون گهر ڀلي ئي پنڌ پري پيو آهي مري پونداسين ماکي ٿڪجي پيو آهيان ماکي ساهه ڪونهي هل هل ڪيندائونس. نه يار هاڻي ٿاڻي مان نڪتا ٿا اچون وري اها چوري ڪيون. چريو آهين ڇا؟ ايڏو پنڌ ڪير ڪندوئي؟ ڏس ته گرمي ڪري آ، مري پونداسين. هل هل ڪندائون، جيڪو ٿيو ڏٺو ويندو. چاٻي ڪونهيس، نمبر پليٽ ڪٿي اٿس؟ ڪائي نمبر پليٽ آهي. وي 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 نڀاڳا وي. هاڻي چوري نه ڪجان. مسين مسين رئيس کي منٿان ڪري ڪني ڇڏايو آ. هاڻي اهو خيال ڪجان هاڻي چوري جي پاسي نه وڃان. هو ڪاٿي آ ٻيو؟ ٻيو سنگتي ڪاٿي آ؟ اهو بابا پنهنجي گهر آ. هو جيڪو بانيون ڏيندو آ، سکائيندو آ چوريون. نه اهو پنهنجي گهر آ، آئنده اسان چوري نه ڪنداسين. اڇا چوري نه ڪجو، اڳتي جي لاء پارت اٿو. بس ٺيڪ آ. ها.